السلام عليكم، مرحبا بكم. اليوم ان شاء الله دوك نهضر لكم على ان ليف تري امبورطون. هذا لو ليف كان عمله ان الجيريان حتى التلمساني كان كتبه او كور دو 18 سيكل. يهضر على ليستوار دو لالجيري بوندون لا بريزونس اوتومان اونتر غيومي جو دي بيان اونتر غيومي بين قوسين، سورتو في حال لي زانفورماسيون تري امبورطون كو جي سوليني لي اليوم دوك نهضرها لكم، على خاطر Ça revient toujours le discours interne ou le discours des historiens actuellement, les mazal yghalto ala khatar mazal yqraw l'histoire de l'Algérie, notamment la période li kan andha alaqat ma dawla al-Othmaniya, yqrawhom men jiha ta al-gharb, men jiha ta les occidentaux et en particulier les français li ktbouha. Évidemment, dawla al-Othmaniya ou la présence ou les liens les liens diplomatiques des canaux Belgazer ou de l'Othmanie, que j'avais déjà mis en valeur à plusieurs reprises, mais les comme l'Algérie quand tu hurra, fait stratégie en tapa, hurra, fait siège en tapa, hurra, fait tout ce qu'ils ont demandé à la carte, chutba, fait le jama, il chutba le sultan l'Othmanie de Istanbul, ou là qu'ils ont drapé le sikka, bal, hein, qu'ils ont drapé l'Algérie, bal, nom le flani, bal, nom du sultan l'Othmanie. Peut-être comme des exemples, c'est Lyon, par exemple, qui trouve la couronne à l'Angleterre, ou le trouve le Commonwealth, ou le trouve l'Angleterre, ou le Royaume, le United Kingdom, c'est-à-dire le Royaume, comment il est formé, qu'un des pays, les appartiennent au Commonwealth, mais c'est client, ou qu'un d'autres qui sont impliqués dans la couronne, ou là, qui trouve l'Irlande, etc. Donc, c'est la même perspective, peut-être comme un exemple. L'Algérie à l'époque a été comme l'adilla belli l'Algérie c'était هكذا كانت تتبع شكليا الدوله العثمانيه. D'ailleurs هذا لو ليف اللي صبتو وهذا لو ليف اللي قريتو il y a quelques années اللي j'ai retrouvé actuellement une traduction que j'ai moi-même acheté, j'étais très content, j'ai acheté cette traduction, la version traduite qui date de 1841. ودوك نهضر لكم دوك نجبد لكم هذه المعلومات pour باش نصحح لكم حل المعلومات اللي عندكم بالك واللي سمعتوها، وحل المعلومات اللي الناس راه تداولها وهي غلطه. هاد لو ليف كو جو في بارطاجي افيك معاكم هو الزهره النائره فيما جرى في الجزائر حين اغارت عليها جنود الكفاره. جو ريبيت، هو الزهره النائره فيما جرى في الجزائر حين اغارت عليها جنود الكفاره. Je vais partager avec vous la première image ou la première page, mais je vais vous dire ce qu'est le livre. Donc, ce livre, il a été traduit, comme je vous le dis, à l'histoire de l'Algérie, à l'âge de l'Othmanie ou là pendant le lien diplomatique qui a été fait avec l'Othmanie. Je vous le dis, c'est Mohamed ibn Mohamed ibn Abdelrahman al-Jilani ibn Rqiya Tilimsani. Il est Tilimsani. D'ailleurs, في لو ليف يهضر يقول بلي انا تلمساني اللي اصله من لاكادير، لونسيان فيل تاع تلمسان، هذيك لونسيان بوغاد رومان اللي كانت لا بخوميير تلمسان قبل ما تجي تغارات او كوز دو 11 سيكل. و سي تري امبورطون تاني كسا مي اون فالور لا كولتور والثقافه اللي كانت كاينه في الجزائر وقت اللي كانوا الدايات، باسكو هو جا وقت الدايات. هذا الكتاب نكتب اون 1700 79 à peu près, كمل en 1780. Donc on pense que Cheikh Jilani Barqiya Tlemcani mat après 1780 parce que à partir de là, ma kan adna aucune information ala el hayat ntaou. Hadou livre il a été traduit en 1841 par un certain Alphonse Rousseau. Aoudi, c'est l'imprimerie du gouvernement évidemment, la traduction, il a essayé de faire une traduction même ça كما تعرفوا الترجمه سي توت ان سافوار، الترجمه فيها بزاف تاع المعلومات، فيها بزاف تاع التفاسير، فيها بزاف تاع التاهويل، مي توجور ايتيل il y avait une traduction, un essai de traduction qui a été proposé dans le titre et le suivant chronique de la régence d'Alger traduite d'un manuscrit arabe intitulé Zohra Naira. Donc واسم هي المعلومات اللي نقدو نستخلصوها من الكتاب واللي خاصني نبارطاجيها معكم. اولا كما قلت لكم راني هضرت لكم على ليستوار نتاعو، ليستوار تاع هاد لوتور اللي يقعد هو صرالو كما بوراس الناصري المعسكري
J'avais déjà parlé de ça. J'encourage les gens qui veulent s'informer, qui veulent se cultiver ou les habbo itamqo de la période à Algérie, les nest parfois une invasion et de comme ihtilal et tout. Ça a d'ailleurs parce que nest les tadra la tadra, ils mchiou, ils rakzou à la masader ou la kutub les ktbouha, les Français. Les Français, c'est normal, les Occidentaux ktbouha, les Ottomans, c'était des envahisseurs parce que eux-mêmes, c'est des envahisseurs. Donc, c'est-à-dire pour qu'il justifie sa présence sur le territoire algérien, il est obligé de se. C'est comment dans ce sens, mais je suis en fait, c'est une continuité. Kanhadarha, avec Eric Zemmour, avec le soi-disant le journaliste, journaliste, éditorialiste, candidat à la présidence française, alors oh, l'Algérie, c'était toujours une terre d'invasion. Non, il y avait un peuple, c'est les Algériens, mais ce que Romain, que nous démenons, ils jouent à Adna, ils jouent à Hagrona, ils jouent à Dhrou, enfin, Ardentiana. Donc, par contre, en ce qui concerne le Wujud de l'Othmani, il y a le Kitab, qui est le Kitab, qui est le Kitab, qui est le Kitab, par PDF, il y a l'arrivée, dans ce livre, il y a l'arrivée de l'Outhmanioun qui fait chausser les frères l'Arrouj ou les frères ou le frère Khirdi qui fait chausser les Jazé. Le livre il existe en manuscrit, c'est bon la Bibliothèque nationale d'Alger, je pense le Mektabat al-Hama le Jazé, qui a 5 versions, qui a 5 la Noussakh Mkhtouta. Hadi la version de l'Arabie que je vous ai montré évidemment, c'est une version corrigée et tout, mais ça, elle a été inspiré ou tabouha à partir de hadik al-makhtout li rah mawjoud fi l-maktaba ta' l-Jazair. Donc c'est très important tani que l-Jazair باش يعرف الشيء اللي عنده le trésor اللي عنده. هاد الكتب لازمنا نهضروا عليهم، لازم باش نفكروا باللي justement في ال-15e في ال-16e في ال-17e siècle il y avait un mouvement culturel, un mouvement تاع le savoir. Mais malheureusement, ils ont essayé, les colonisateurs, ils ont essayé de la période glorieuse d'Algérie. D'ailleurs, cette mkhtouta a aidé, par exemple, nous savons dans le livre de Wurichokum, nous serons là, vous voyez que comment cette mkhtouta est mkhtoub, déjà, c'est une beauté exceptionnelle, le manuscrit. C'est très important, on s'intéresse à décorer le livre de cette manière, en dehors de sa, de la qualité t'as les informations. Les faits, ça veut dire qu'on accorde beaucoup d'importance le livre. C'est vrai, parce que c'est important. À l'époque, les écrivains, ils ont la même chose. Sauf que le mouvement culturel, le mouvement intellectuel les camps de Jazeera, je compte évidemment France ou la colonisation, elle voulait alage parce que ne m'hi lek tarikh ntaak alage parce que tout simplement باش ما يبقى لك aucun repère وما يبقى لك ما عندك حتى مرجع باش انت شغل تبدا ازيرو هذاك الزيرو نتاعك راك تبدا مع دوله كافره دوله اللي جات تتعذب وتقتل وتشرد. Donc les informations ندخلوا على les informations يهدرنا هذا سي جيلاني برقيه تلمساني قلنا وقت القدوم الوقت اللي جاء ترك الجزائر قلت سنه 25 و900 قدم خير الدين رايس واخوه عروج. بروميرمون دون سو ليف سي تري امبورطون سيت انفورماسيون ما تصيبوش كلمه بارباروس. هذه كلمه بارباروس ما تصيبو داير دوك يهضر عليها دوك نعطيكم لو باساج اللي دوك يهضر على هذه بارباروس كيفاش لي فخا خير الدين وعروج لصق فيهم هاد لو فونو هذا سي سي بيجوراتيف دابلي كالكا باربورو سي تادير تردو ان بيرات الوغ كو هاد خير الدين وعروج سون سون با دي بيرات. دونك هو كي يهضر يهضر عليهم خير الدين رايس وعروج رايس سي تادير كو ما كانوش باربروس ولا لا باربروج ولا سا سي دون لو فانتاسم دون لو فانتاسم اسبانيول اللي دوك يهضر عليهم. دونك سا سي تري امبورتون. هذا علاش ا بليزيور ريبريز دي فوا جو ريفوز لي ديبا مع الناس ديجا غير كي واحد يهضر حل كلمه وما يعرفش كيش يهضرها
نحبس معاه لا ديسكوسيون اوتوماتيكمون بوغ لا سامبل بون ريزون، سا فو دير كو هاد السيد ما عرفش كيما نقولوا يصحح المعلومات نتاعو، الوغ كي سو بريتون كونيسور اي سو بريتون عنده ثقافة تاريخية. لا، الثقافة التاريخية ماشي غير ترفد المعلومة تو فالا بارطاجي اليوم كما فيسبوك وتويتر، نو، المعلومة والثقافة التاريخية لازم لك تستوعب المعلومة، لازم لك تحللها، ولازم لك تقارنها بالمعلومات اللي تكون كاينة في مراجع واحدة أخرى، في مصادر واحدة أخرى، من بعد تجيب لنا استنتاج، ومن بعد تختار، ولا من بعد علميا، التاريخ سي اون سيونس، علميا تختار المعلومة الأصح، حتى لو كان ليستوار سي اون سيونس كي ايفولو ايفيدامون. اليوم بالك كما قلت لكم ا بليزيوغ ريبريز، نصيبو حل حجره، نصيبو ورقه، نصيبو حاجه دو ريان دو تو، مفتاح حاجه قادر تبدل كومبليتوم لو ريسي دون ايستوار. دونك الانسان، حنا اليوم كي راحنا نسردو لكم الاحداث التاريخيه والمعلومات التاريخيه، نسردوها لكم على حساب المصادر اللي راه عندنا اكتويلمون، مي ايفيدامون ال بو ايفولوي بيان كو سارتان زيفينمون سون تري بيان ايتابلي وما فيهم aucune discussion. Pourquoi? Parce que ça a été rapporté par 2, 3, 4, 5, 10 historiens chroniqueurs différents. On a dit qu'il y a eu le roi et le roi Arrouj, il a eu le roi de Tunis et le Jijla, et il a eu le roi de Huma. Maintenant, qui a eu le roi Arrouj et Khirdin, ils ont eu le roi de l'Algérie. Ils ont eu le roi de l'Algérie, ce sont les Espagnols. Ils ont eu le roi de l'Algérie. Je dis bien, le roi de سمعنا بكم أناس تحبون الجهاد وأخذتم بجاية وجيجلة من أيدي النصارى ونصرتم الدين، فهنيئا لكم أيها المجاهدون، لابد أن تقدموا إلينا وتخلصونا من أيدي هؤلاء الملاعين الكفرة، لأننا في محنة عظيمة وذلة شديدة. دونك هنا كي سمع العروش رايس بالشكاية اللي جاتو أهل الجزائر، يدوموند لو سكور اوبخي دي فخاغ عروج وخير الدين، الى بوجي الي ومشى من جهه الجزائر. الجزائر ستادير الجي، على او نيفو دالجي il va conquérir le territoire, il va récupérer, il va reprendre, il va défendre الجي. تبقى له واسم يبقى له يبقى له التلمسان، باسكو التلمسان ايفيدامون كانت هي elle était en quelque sorte elle s'est détachée على على لا على الجي. علاش؟ باسكو الجي ايتي في ايدي تاع العروج وخير الدين، وتلمسان كان عاد باقي فيها حال لي ديرني سلطان، لي ديرني سلطان تاع لي زياد. ايفيدامون الناس اللي سمعتني نهضر بزاف على تلمسان وبنو زياد، دي اون ليجوند في تلمسان، يقول لك باللي تلمسان لو غون باسان، هذاك الحوض الكبير، يقول لك باللي العثمانيون نوطامو عروج كي دخل التلمسان قبض اخر السلاطين ورماهم في هذاك وجيفهم ورماهم وغرقهم في لو غون باس. انا جلي دي ا بليزيوغ اوبريز بلي ساجي دون ليجون، سا نا ريان ا فوار، مي بارفوا لي جون كيف خاصهم دي بروف. انا جافي ديجا دوني دي بروف، مي ها هو هذا وبن رقيه التلمساني، سي ان انفون دو لا فيل، سي ان سافون تاع التلمسان، يهضر على لاغيفي تاع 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 عروش، ويهضر على لاغيفي تاع خير الدين تلمسا اون بارتيكولي عروش. يقولنا باللي وصلوا اللي وصل لتلمسان، وجا وصاب فيها باللي هذاك السلطان الزياني كان في لو كونفلي بينو بين ولد خاه. هذاك ولد خاه il voulait reprendre تلمسان من السلطان الزياني. بصح التلمسانيين كي سمعوا باللي عروج راه ماجي، عروج وخير الدين سقساو العلماء تاع الجزائر، قالوا زعما كي نقبضوا هذاك السلطان الزياني اللي راه كان ماشي يحط يده في يد الاسبانيول باش يحارب خير الدين وعروج في الجزائر، قال لك واش نعملوا فيهم. ويكتب هذا التلمساني يقول لك واستفتى، يهضر على عروج، علماء الجزائر في ذلك، فأفتوه بإباحة دمه ودم من معه من المفسدين. فخرج عروج بعسكره وقد كان بلغه أن سلطانة تلمسان أضر بأهلها وعمهم جوره. سدد تلمساني كانوا يشتكيوا ديجا، إنهم بوفي بلو دان سلطان كي نيتي با جوست، ان سلطان
هذا نقول لكم هذا من الكتاب، هذا من الكتاب، كتاب كتبه التلمساني، هو اللي كتبه. انا جو لوي في كونفيونس 100%. كي شاف قال لك فوصل الى احواز التلمسان، فجعل اهلها ينسلون اليه من كل ناحيه ويلقونه بالطاعه والخدمه. صدير التلمساني اوتوماتيكمون مشاو التفوا اوتور دو عروش، اليكسبسيون ايفيدامون دو السلطان التلمساني اللي كان سجن، زوج تاع خواه كان مسجونين، كان مظلومين وسجنهم. وهذا السلطان واسمح بيعمل خلاك خون الذهب كامل تاع التلمسان، لو ديرني سولتو خون الذهب كامل تاع التلمسان، ومشى حب يهرب به الفاس. علاش؟ باش يمشي عند بنو مارين مستعينا به على رد بلاده كما كانت عاده اسلافه مع اسلافه. صدير كو il voulait à chaque fois كي يحتاج حل حاجه يمشي الفاس، يمشي عند سي دي كوزان، باسكو لي مارينيت سي جزائريين حتى هما، سي لا ميم تريبو اي تو. دونك فين يصيب لو سوكور يصيبو اوبخي دي مارينيت، مي بصح il pouvait pas. علاش؟ باسكو العروج كامل تف اوتور دو لوي. ويهضر داير، يهضر ويذكر على كومون هاد لي باتاي سي سون تونكلونشي بينو وبين السلطان التلمساني اللي كان entre autres avait reçu un support auprès des Espagnols, notamment il dit فوجه النصارى إليه إلى السلطان التلمساني 7000 دينار وأخذوا منه رهنا 60 من أبناء شيوخ العرب، فجمع الخبيث من الخيل نحو 15000 وخرج من النصارى. ويهضر يقول لك خرج من الوهران، إلى غوفينو الوهران إلى سيني باكت مع لي إسبانيول في الوهران بور كومبات عروج وخير الدين، اي نوتامون سو قلعه بني راشد. هذه القلعه اللي اليتي او كور دي كومبا بينو، بين هذا السلطان التلمساني التالي الزيان التلمساني وبين عروج. ويهضر يقول لك حتى لي السلطان تاع التلمسان الى غيوسي ا كونكيرير سلق ا كونكيرير اون فوا القلعه تاع بني راشد، باسكو سيتي لافي استراتيجي، لافي سيتواسيون استراتيجيك تري امبورطون. وقعدوا في صولات، وقعدوا في مواقع في الحرب، دون بليزيور كو، بين هذا يربح والاخر يخسر، حتى اللي وصل خبر انه خير الدين وعروج اون ريوسي كومام a donné beaucoup dans une bataille navale à faire déjouer, à détruire toute une partie de les navires espagnols. Au hadak el waqt, hadak el waqt li semmawhom bdaou yismiou Khair al-Din, ils ont surnommé bi Barbarossa. Hawada le récit li dkro بالنقية التلمساني. يقول لك ولما وصل خبر هذه الواقعة صدير لا باتاي نافال إلى سلطان التلمسان، كيسمع باللي خير الدين ربح لي إسبانيول، وسمع بما منح الله على خير الدين وعسكره من الظفر على عدو الدين الكافر من الذين استعان بهم الخبيث، رجع إلى بلاده خائبا، ثم إن الملاعين الكافرين رجعوا إلى بلادهم صدير إلى إسبان لم ينالوا خيرا، وكفى الله المؤمنين القتال، فاشتد حزنهم وخوفهم من خير الدين، ولقبوه بلسانهم بربروشا، معناه صاحب اللحية الحمراء. كاسكو سافي دير؟ سافي دير بلي لي فخير عروج اي خير الدين نو سون با لي فخير بربروش، سي فو هيستوريكمون بارلون، سي اون ايغور ماجور في ليستوار، سي ان سورنو، سي ان سورنو كما قدر بيجوراتيف يطيح بيهم، ما ردهمكم دي زيسبا. وشكون اللي سما؟ سو سون لي اسبانيول. علاش؟ على خاطر كانوا يخافوا، ولاو يخافوا لازم يخافوا منهم، يخافوا من لي فخير عروج وخير الدين، دونك ردوهم كوم دي كورسير. دايوغ اون لو فوا يا بوكو دو فرونسي لي يهضر يقول لك لي كورسير اوتومون، لي بيرات اوتومون، على اكسبسيون هاد ليستوار تاع باربروس، على اكسبسيون دو بربرغر. جافي ديجا في حامت حالا فيديو سور لو سوجي كي بروف وكي مونتر بلي هاد لو نو سي ان نو فيكتيف، ما كان منه ما نقعدوش. وحنا علاش دون لي ليف ديستوار، علاش دون دي بيرسون لي كتبوا دي ليف امبورطون في ليستوار نتاعنا، اون كونتينيو ا يوتيليزي بارباروس؟ سي ني با جوست، سي فو، اي جو فودري كو سا سا سو كوريج. ابري ليستوار دو كومون، كيفاش الجزائر ولات التحقت بالدوله العثمانيه، سي تري امبورطون باسكو بزاف لي ريكروتمون قلت لكم يهضروا يقول لك سي تون انفازيون. با نو، سي ني با زون انفازيون. فواسي واسم يقول لنا سي بن رقية
التلمساني كي جاي يهضر على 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 الحاق الجزائر بالدوله العثمانيه. يقولنا ثم عزم خير الدين على السفر الى اقليم الروم لاجل الغزو والمواصله الى الجهاد، وجمع اهل الجزائر من العلماء والصلحاء وقال لهم اني عزمت قد عزمت على السفر الى حضره السلطان، سيدي السلطان تاع اسطنبول هو سليم، كان اسمه سليم هذاك الوقت، وامنت على بلادكم من العدو بما تركت فيكم من المجاهدين ومن وصل اليكم من اهل الاندلس. سي تري امبورطون سا بروف بلي الدوله العثمانيه وخير الدين ايلزون سكوري لي زوندالو اللي كانوا يجيبوهم للجزائر. وما تركت عندكم من العدة لأني تركت في بلادكم أكثر من 400 مدفع، ولم يكن من قبل في بلادكم ولو مدفع واحد. ستادير كو المدافع شكون اللي دخلوهم؟ دخلوهم العثمانيون خير الدين وعروج، دخلوهم ايفيدامون. فقالوا كلهم له، ستادير كما الصلحاء وأهل الجزائر قالوا له أيها الأمير لا تطيب أنفسنا بفراقك ولا نسمح لك بذلك، فالله الله في أمة محمد عليه الصلاة والسلام، فإن الله يسألك يوم القيامة عنهم. ومن جملة ما خطبه العلماء بها أن قالوا له أيها الأمير يتعين جلوسك في هذه المدينة لأجل حراستها والذب عن ضعفاء أهلها، ولا رخصة لك في الذهاب عنهم وتركهم عردة للعدو. الصديق قالوا له tu n'as pas le droit باش تمشي. العلماء تاع الجزائر الجي قالوا له tu n'as pas، ما عندكش الحق، لا رخصة لك في الذهاب، tu n'es pas permis باش تمشي، راك ماشي تسافر اقليم الروم c'est-à-dire vers l'Europe de l'Est pour faire الجهاد avec Salim في الدولة العثمانية. قالوا له بصح ما تسمحش فينا، خاصك بالسيف عليك تقعد تحرسنا. فعند ذلك قال لهم خير الدين أنتم رأيتم ما وقع من الملاعين الكافرين، ولا يؤمن من عواملهم، قد ظهر لي من الرأي أن نصل يدنا بطاعة السلطان الأعظم مولانا السلطان سليم، فيمدنا بالمال والرجال وجميع ما نحتاج إليه من آلة الجهاد، ولا يكون ذلك إلا بصرف الخطبة إليه وضرب السكة عليه. كاسكو سا في دير؟ قال لهم بلي بور لي جون كي كومبخان بالاغا، قال لهم بلي vous avez vu ce qui s'est passé vous avez vu ce qui s'est passé entre moi et le mécréant, le kofar, c'est-à-dire les Espagnols, où il semble qu'il faut qu'on tende notre main au sultan, à sa majesté le sultan Selim. Qu'est-ce qu'il va faire? Il va nous donner le mal, yatayna le mal ou le rijal, tout absolument, l'argent, les hommes et tout ce dont on a besoin. Mais il ne sera permis, il ne sera possible que si c'est-à-dire quand vous faites de la monnaie qui sera produite, frappée, c'est-à-dire le sultan, et la monnaie, faut qu'elle soit frappée au nom de. Au nom du sultan Salim. Donc, faradiya ahl al-Madina bidalik wa sawwabu ra'yahu fi fa amarahum an yaktubu ala lisanihim kitab. C'est-à-dire, ils ont accepté, ils ont décidé de faire un kitbulu, c'est-à-dire un message, où ils eftouh ma'a rajul qui s'appelle Haj Hussein. وطلع مشى حتى لاسطنبول حضره السلطان سليم وعباله هديه ان كادو، وهذاك الى اكسبتي السلطان سليم وعطى له الضيافه وكبر به وكتب كتاب لاهل الجزائر سي بو لي الجيريا، قال لهم بلي وعطاه سنجاق سي ان درابو، وقال كتاب والكتاب هذاك تاع اهل الجزائر، قال لهم بلي زعما يفو با افوار كور اكسترا جو سري لا. Et il a décidé de garder Khair al-Din, c'est-à-dire le kitab Sultan Salim al-Jazair, istaqarra Khair al-Din amiran bil-Jazair min qibal al-Sultan al-A'dam Salim Khan wa sarafa da'wataha ilayhi wa amara bidalika ala al-manabir wa darb al-sikka wa tahayyala fi fath al-Hisnayn al-Ladayni الذين اتجاه الجزائر، فسهل الله عليه فتحهما وهدم احدهما وترك الاخر. هذوك لي بروبابلمون هذوك لي فور كي اونت ايتي كونستروي بار لي اسبانيول اون فاس ا الجي. دونك خير الدين الى ليبيري دي دو وهدم واحد
وهذا بوي بلي سو سون لي زاجا لي سافون تاع الجزائر هما لي زون دوموندي عيطوا لي فخير عروج اخي الدين زون دوموندي الخير الدين باش هو يدوفيان امير وهو يفولي با بخوندر لا ديسيزيون بيان او كونترار ils ont formulé leur souhait طلعوا حتى للسلطان سليم à condition يدعيو له في الخطبه ويعملوا la monnaie au nom de sultan. D'ailleurs, la monnaie elle existe, on peut trouver darb Qasantina, darb al-Jazair, etc. On sait bon le dinar ou là, on sait bon l'ism تاع السلطان مراد الاول مراد الثاني etc. etc. D'ailleurs, هذيك il y avait ça à l'époque lorsque les كانت par exemple la khilafa al-abbasiya في بغداد كانت كاينه دول اللي خرجت من طم المرابطون خرجوا والمرابطون حتى هما كي جاو يقولوا للسلطان ابو تشفين قالوا علاش ما تسميش راسك امير المؤمنين قال لهم لا قال لهم امير المؤمنين راه كاين واحد فهن راه كاين واحد من جهه بغداد سموني امير المسلمين وقعدوا il y avait une c'est-à-dire une sorte de pouvoir autonome كانوا يسيروا امورهم بوحدهم اكسيتيرا ويدعيو للخلافه العباسيه في المنابر ويضربوا لا موني او نو دو الخلافه داير حتى صرات هذه حتى في الاندلس وقت عبد الرحمن الداخل او كور دو 8 سيك هو كيعمل ما عملش خلافه عمل اماره الاندلس سيتادير وعلاش باسكو كانت كاينه الخلافه العباسيه في بغداد دونك يل فولي با ما حبوش يشتو شمل المسلمين دونك قعدوا يجيري لو بروبر الاندلس اللي تي اوتونوم كانوا يسيروها بوحدهم مي توجور ايتيل كان بوليتيكمون ريليجيوزمون كانوا تابعين بوليتيكمون اونتر غيومي ريليجيوزمون كانوا دائما يل ديبوندي يتبعوا شكليا الخلاف وهذا اللي صرا في الجزائر لي زالجيريان سي او كي اون في ابل لي فرا سي او كي اون دوموندي باش يقعد داير كما قلت لكم لو غاريفي سيتي اون بينيديكسيون والحمد لله على خاطر كنا كرهنا اليوم بيت الشرق كرهنا دي كريتيان كراهم دايركم شتو واسم عملوا في وهران لي اسبانيول واسم عملوا في الاندلس والحمد لله ربي يجيب لنا بارفوا كما يقول لك لا سيتوياسيون اون بي با ميتر داكور تو لو موند ايفيدامون بصح بارفوا يفو بيزي لو بور اي لو كونت يفو بيزي il faut voir les avantages versus les risques etc ou le fait les frères où on a gardé notre identité on a gardé notre langue on a gardé le relief d'Internet c'est le plus important pour moi après comment ça se gérait c'était les Jazéris eux-mêmes qui géraient l'État algérien et a été déjà créé à la fin du XVIIe siècle voire le jour où Bichin, par exemple, il a tout simplement refusé l'arrivée d'un consul ottoman, les gens la porte ottomane, comme je l'ai déjà décrit. Donc voici, Hada, le livre, il est très important de le lire. Je vous conseille de le lire, il est un peu, parce que elle circule parfois, on fait circuler les informations, on peut sans mesurer l'impact le point historique nas dit oh tiens invasion oh tiens asmrek fahm est-ce que tu as compris ce que c'est qu'est-ce que ça veut dire littéralement le mot invasion ma ya'arfouch kifach dit tu peux interpréter ça d'un point de vue historique sans connaître kamel les protagonistes les acteurs etc fait l'histoire duré ta hadra ou la tkhraj une phrase menna zouj menna tlat ou katkhraj hatta 20 ou 30 c'est pas parce que عندك بزاف تاع les phrases que c'est historiquement c'est valable ou là on va croire ou là non c'est pas ça l'histoire c'est beaucoup plus profond l'interprétation elle a un sens la traduction elle a un sens l'auteur il a un sens qu'est-ce qu'il a fait qu'est-ce qu'il n'a pas fait اليوم le CV تاعك علاش اليوم باش يدخلوك يخدم خصو يشوف السيف تاعك يشوف السيف تاعك بصح خصو يشوف وي عندك دو ليكسبيريونس بصح خصنا نشوفو تاني طون كومبورتمون كيفاش ما كنت اكسترا الوغ بوركوا حنا نعملوه بور اون سامبل بور اون سامبل دوموند دو ترافاي ولا لور دان ريكروتمون دو جون سي كي وما نعملوش لورسكون ايساي دو سو كولتيفي سور اون سيونس سور ان باساج امبورتون دون نوتر ايبوك ولا دون نوتر هيستوار اللي هي باغ اكزومبل la période ottomane ou la zianide ou la paix importante. Donc, c'est très important de retenir, quand même, de voir, d'avoir une vision beaucoup plus large. حل راسك, حل راسك. Et là, شوف, أنا صراحة, غير الإنسان تحب تتفقه في التاريخ, غير تكون محصور في راسك, في التفكير نتاعك, وما تفتحش التفكير نتاعك, ريك ماشي تغلط, ريك غالط في الطريق. Il faut que tu parles du principe que ريك كما نقولوا راكم ما جو في فيلغا كما حد ديمو راه فورماتي
وتخلي تينا تدور القسعه نتاعك، بصح ماشي تدورها غير في جهه، خصك تدورها 360 دوغري بوك تو بيس فوار هاد الديمو دو كوا اي كابابل، كال جون دو شان اللي قادر يقبضهم لك بوك تو بيس تانتيغيسي، ولا تقعد تبع غير لي شان فرونسيز، وتقعد تبع غير لي شان اونكلاس، تلقى تحصر وتلقى تبلوكي التفكير نتاعك وتحصروا بحال لو دومين بيتيت لي وي بيتيت سي ان بو بيتيت تو تروف طون بليزير فيه، مي بصح طون بليزير ولا تا طون انتربريتاسيون بيتيت نو كونستيتو با، ماشي سي با ان في هيستوريك، سي ني با اون اكسبليكاسيون اون انتربريتاسيون اون اكزيجيز دان ايفينمون هيستوريك نو، جوستومون il faut voir les deux côtés. Et là, tu peux voir les livres. D'ailleurs, j'avais dit ça sur la colonisation française. Ou c'est Hamlet. Les livres, l'interprétation ou comment ils ont mené, comment ils ont entamé l'histoire ottomane ou la période entre guillemets, c'est toujours négatif. Mais il n'y a pas de chose positive qui se trouve. Qui se trouve les livres des Français, surtout les livres qui sont publiés par les gouvernements militaires français, c'est toujours négatif. Pourquoi? C'est clair et net. C'est comme un raïs. الرئيس يفوتيو عليه واسم يعمل اي قاعد يقول لك انا خاطئين، يقول لك الاخر هو اللي يعمل، الاخر اللي ما يصلحش، الاخر اللي ما يفهمش، الاخر اللي حمار، الاخر اللي كذا، الاخر اللي كذا، سي لوجيك، هو راه حاب يضوي شمعته، ما خاصو يطفي الشمعه تاع العدو نتاعو، يطفي الشمعه تاع المنافس نتاعو لو كومبيتيتور. دونك فواسي هذا سي ان ليف انكور اون فوا ايسيي دو لو لير فريمون سي تري امبورطون كو سو ان فرونسي ولا ان عربي، مي بصح ان فرونسي تعلموا. Apprenez à faire très attention à l'interprétation des choses. Lorsqu'on parle de, par exemple, quelqu'un lit hijab, ça ne veut pas dire quelqu'un lit l'interprétation de la traduction de Taha, il peut être un exilé, il peut être un fuyard, il peut être un bagnard, il peut être beaucoup de choses. Donc il faut faire très attention pour ne pas transmettre le poids des mots. Le kelma, c'est important. Donc, barakallahu fikum, Allah yahfadkum, shukran, qulkum à la semaine prochaine avec une nouvelle vidéo, inshallah. Salam, shukran.